السلام علیکم سوہݨے سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ تہاکوں میلہ گھمیندے ودوں اوچ شریف دا۔ ہاں، اور تہاݙا اپݨا میزبان ملک آصف لانگ تہاݙی خدمت دے وچ ہک دفعہ ول نویں نکور تہہ کوری ویڈیو گھن کے سڄݨیں دی خدمت وچ تھی ڳیا ہیں حاضر۔ سوہݨے سڄݨو، ساݙے کول مزاحیہ فنکار صوبیدار۔ ہاں، نہیں نہیں، ٻال نہیں۔ چاچے کمنٹ کر ݙتے، اوں آکھے ٻال ہے۔ نہیں نہیں، بس ایندے کرتوتیں توں تھوڑا جیہاں چھوٹا ہے۔ ہاں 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 ہاں، او کوڑیندا پئے۔ مزاحیہ فنکار استاد فیض احمد فیضو صاحب دے نال ہمیشہ اینکوں ݙیہدے رہندے ہو۔ آؤ تہاکوں انہیں کوں ملویندے ہیں۔ اوں وقت تک تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، انشاءاللہ ایں کول اچھی اچھا ویڈیو گھن کے تہاݙا اپݨا نوکر تہاݙی خدمت دے وچ حاضر تھیسی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام بھائی جان۔ استاد صوبیدار صاحب، کیا حال ہن؟ ٹھیک الحمدللہ، اللہ پاک دا کرم ہے، اپݨا حال ݙیو۔ اللہ دا شکر ہے، تساں سݨاؤ، اے کیا وجہ، کوئی عشق دے رولے کول چھوٹے تھی ڳئے ہو یا تھجوں دے ہی میں آوے؟ نہیں نہیں، جیویں اللہ تعالیٰ بݨا ݙتے، الحمدللہ، سبحان اللہ، او اللہ تعالیٰ ہے۔ اور ہوندے حال وچ جیڑھا بندہ راضی رہ ویندے، او تاں دنیا تے میں آکھو خوش نصیب ہے۔ ہاں، ٻہوں خوب الفاظ الوائے وے استاد صوبیدار صاحب۔ اچھا، اے ݙسیسو، کتنا ہک عرصہ تھی ڳئے ایں فیلڈ دے وچ؟ میکوں کوئی کم از کم 6 توں 7 مہینے تھیندے پئن۔ ہݨ نویں نویں آئے ہو؟ بالکل، الحمدللہ۔ کوئی اے چینل یا ویڈیو؟ جی بالکل، اپݨا چینل ہی ہے صوبیدار کامیڈی دے ناں دا، اور مزید جیڑھا میݙیاں فلماں ڈرامے آندے پئن، او ہے استاد نظامی صاحب نال ٹی پی کامیڈی دے اتے، اور جیڑھے استاد فیضو صاحب ہن، انہاں نال آندیاں پئن فیضو ٹی وی چینل، اوندے اتے آندیاں پئن۔ کافی محبتاں ݙیندن۔ استاد احسن فریدی صاحب ہن، جیڑھے اساݙے رائٹر ڈائریکٹر ہن، انہاں دیاں میݙے نال مزید محبتاں ہن۔ استاد فیضو صاحب ہوون، استاد نظامی صاحب ہوون، ایویں سمجھدن اپݨا ٻال۔ اچھا، ساݙے نال، دوستو ݙسیندا ڄلاں، وسیب دے سنگار ہن سئیں، جنہیں دی خاص تعاون دے نال اڄ اساں استاد فیضو صاحب کوں ملے ہیں اور حکیم مکڑی کوں ملے ہیں اور صوبیدار کوں ملے ہیں۔ میں انہیں دا وی شکریہ ادا کرینا۔ بالکل میݙے نال سڄے پاسے استاد کلیم شہزاد صاحب، ہمیشہ ویلے پویلے ساݙے چینل تے ݙیہدے ہو۔ اچھا صوبیدار صاحب، اے ݙسیسو تہاݙا مشہور کوئی ڈائیلاگ؟ او چل بھولواں۔ نہیں، میکوں آکھے وے۔ او یار، ڈائیلاگ ہے، لیکن توں محسوس کر گھن۔ نہیں، منہ ایں کر تے آکھ، توں میکوں بکیا ٻیٹھے۔ اصل وچ میݙا جیڑھا مزید میکوں سپورٹ ہے، جنہیں دا میݙے نال مزید تعاون ہے، او میݙے استاد حسن پہلوان صاحب۔ انہیں دیاں کافی فلماں ہن، پاٹے خاں تھی ڳئی، گھاٹے خاں تھی ڳئی، دھاڑ وہ دبئی دے وچ انہیں کریکٹر کیتا ہئی۔ یعنی بہت ہی اچھے ایکٹر ہن، فنکار ہن۔ مزید جنہاں دی محبت، سپورٹ نال میں ایں لیول تک پُڄاں۔ ٻہوں مہربانی سڄݨو، انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال سڄݨیں دی خدمت وچ ول تھیسوں حاضر۔ اور کلیم بھائی کول ویندے واری، کلیم بھائی، پہلے تاں اساں شکریہ ادا کریندے ہیں ملک ثقلین احمد لانگ، عامر ڈی جے اور میں، آپ دے محبتاں ہن، کیویں محسوس کریندے پئے ہو؟ سئیں، تہاݙیاں محبتاں ہن، تساں ساݙے کول لنگھ آئے وے۔ ملک آصف لانگ صاحب، ملک ثقلین لانگ صاحب، ہک قطعہ بھراواں دی نذر کریساں کہ پیت پریت اچ ہوٹیاں لڳجن، لوݨ سواہ سب روٹیاں لڳجن، کٹھے آصف یار جے ہووے، پوہ دیاں راتیں چھوٹیاں لڳجن۔ ناظرین، انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال ول ملسوں۔ پاکستان زندہ باد۔